ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى سۆيۈملۈك قېرىنداشلىرىم. بۈگۈن يەنە ئالدىڭلارغا چىقتىم. مەن ئادۋوكات تۇتتۇم. ئادۋوكات ئەھۋالنىڭ بىرىنى ئاڭلاپ، ماڭا مۇنداق دېدى. بۇ ئىملاقچىنىڭكى بۇ تاپىنى تۇتۇپ تۇرۇپ، يالغاندىن ئەرز قىلغان بۇ ئادەم ئىككىيلەننىڭ ئۈستىدىن دولاندۇرۇچىلىق جىنايىتى توشۇتكەن، شۇ توغرۇلۇق ئۈستىدىن شىكايەت قىلدى. بۇنىڭغا يېتەرلىك ئىسپاتنى تېپىڭ دەپ قىلدى. قولامدا بار ھۆججەتلىرىنى، بۇ ئوبلاجىنىڭكى ئىمزالىق ھۆججىتىنى، بۇنىڭكى ئىمزانى مەن ئوفىسىمدا ئاتماي، ئارمانى پاركتا ئاتتىم دېگەن بۇ سەس قائىدىنى، بىرنى تەرجىمە قىلدۇرۇپ، تۈركچە ھەممىنى تەييارلىدۇق، قېرىنداشلار. ئەمدى ئادۋوكات دەيدۇ، يا بۇ ئىملاقچى شۇ 5 يىلنىڭ ئالدىدا سىزنى دولاندۇرۇپتىكەن. ئىملاقچى دېگەن بۇنداق ئاق ھۆججەت قىلىپ بەرمەيدۇ. قانۇنغا ئۆتۈۋاتقان قانۇنلۇق ھۆججەت قىلىپ بېرىشى كېرەكتى. بۇ شۇ ۋاقتىدا سىزنى ئالداش مەقسىتىدە مۇنداق قىپتۇ. شۇ جىنايىتىنى يۆگەش ئۈچۈن شۇڭا ئىشخانىسىدا يازغان بۇ ھۆججەتنى، مەن تالادا ئىمزا قويغان دەپ تۇرۇشنىڭ مەقسىتى مۇشۇ. ئەمما بۇنىڭدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. ئىشقىلىپ نەدە قويغان بولسا ھۆججەتتە ئىمزاسى باركەن. بۇ ئىمزادىن قاچالمايدۇ. سەس قائىدە باركەن، بۇنىڭدىن قاچالمايدۇ. سوتقا ئەرز قىلساق بوپتۇ بۇنىڭ ئۈستىدىن دەپ تەييارلىق قىلدۇق، قېرىنداشلىرىم. ئان مۇشۇ بىنادىكى قوشنىدىنمۇ ئەمدى مېنىڭكى 6 يىلدىن بېرى مىشەدە ئولتۇرغانلىقىمنى، بۇنىڭكى مېنىڭ ئۆي ساھىبى ئىكەنلىكىم توغرىسىدا ئىسپات يېزىپ بەردى، قېرىنداشلىرىم. بۈگۈن شۇ ئىسپاتنى ھەممىڭلار بىلەن پايلىشاي دەپ، بۇنى ئالدىڭلارغا چىقتىم، ھۆرمەتلىك قېرىنداشلىرىم. ئەمدى مۇشۇ ئابدۇقاھار مەخسۇمدىن ئالدىنقى ۋىدېئومدا تېلېفون نومۇرىسىنى ئەۋەتىپ بەردىم. ئۆزىنىڭكى شۇ يازغان يالغان گەپلىرىدە تۆپىدە تېلېفون نومۇرىسى بار. ئاشۇنىڭدىن بىر سوراپ باقساڭلار، سەن مۇشۇنداق بۇ ئادەمنىڭ ھۆججىتى باركەن، ئۆزۈڭ ئۆي ئەمەس، ئۆي مېنىڭ ئەمەس، ئاكامنىڭ دەپسە، ئاكاڭ بۇ ئادەمگە سېتىپتۇ، شۇنداق تۇرۇق نېمە دەپ ئۆي مېنىڭكى دەپ يالغان ئېيتىپ بۇ ئادەمدىن ئۆينى تارتىۋالغىلى يالغان ئەرز قىلدىڭ، دەپ شۇنى بىر سوراپ قېرىنداشلىرىم. قىلىپ بەرسەڭلار، ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن.